الله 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 الله
الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله الله
Let's go.
پیر قاری محمد نوار صاحب نقشبندی حلقہ باب چڈا سنگھ صوفی سجاد ملنگ صاحب دے نال بہت اعلی سرکار دا جلوس چنڈیاں دے نال لے کے آئے نے فقیر انہاں نوں خوش آمدن کہندا اور قبلہ قاری صاحب انشاءاللہ تعالی دوستاں دی اطلاع واسطے قاری صاحب فقیر دے نال انشاءاللہ تعالی تقریبا 26 فروری عمرے دے وی جا رہے ہیں حلقہ باب پرانی سینٹر دیل محترم بھائی بھٹا صاحب حاجی محمد اسکر صاحب قاری انصر صاحب حضرت صوفی رفیق صاحب محترم درویش ساڈا اللہ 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 جڑے دوست بابے نے میرے سرکار نو میرے پیچھے ہو جاؤ درویش تخت صاحب دے دوست کرن دے ظفر صاحب اللہ تعالی دوستاں دی دنیا بہتر کرے سبحان اللہ اور یہ محبت جڑی ہے کملی والے دے نال دی ہے انشاءاللہ آخری سعادت رہے گی تمام دوست پیچھے ہو کے بیٹھ جاؤ محفل پاک دا سلسلہ شروع ہو جائے تمام دوست پیچھے ہو کے بیٹھ جاؤ ماشاءاللہ بہت نے فیاض صاحب حلقہ باب چل دوست پیچھے چلتے جاؤ بھائی پیچھے چلتے جاؤ دوستوں بڑی مہربانی جڑے دوست ملنے ہیں سرکار نو پیچھے ہو جاؤ بڑی مہربانی پنڈال خالی کر دو Allah, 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 All
كلندر باغ دا ماننی اسی انہاں دا ماننی اللہ سارے بھائیاں دا محترم چوہدری رفیق صاحب بھائی مدد منظور صاحب دوسرا میرا ملنگ رفیق ساڈا حیدرویس جتنے بھی دوست نے ادریس صاحب بھائی خالد صاحب محترم قیصر صاحب اللہ انہاں دوستاں دا دین دنیا بہتر کرے ساڈا محبت کر دے خدا واسطے انشاءاللہ اے محبت آخری ساتھ دا قائم رہے گی انشاءاللہ محترم ارشد لگانا صاحب بھولا صاحب اپ تشریف لانا Thank you.
ماشاءاللہ بھی حلقہ باب سکیم 212 حاجی محمد شاہ صاحب محمد زہر صاحب محمد طاہر صاحب دیوانہ برادران محترم صوفی باغ علی بٹ صاحب کلندر بھی صوفی ہوتے ہیں اور محترم اسحاق صاحب تصیب صاحب تصیب صاحب حلقہ باب 212 قبلہ آف صاحب محترم آصف صاحب دوست آئے اللہ تبارک تعالیٰ نے دوستانا دین دنیا بہتر کرے اور انہوں اللہ اندر عطا فرمائے اور انہوں نے میں شکریہ ادا کرنا کہ سرکار دے ملا چے آئے اسی سرکار دے نوکر جا کر بیٹھ سے بڑھ کے اس واسطے شکریہ ادا کر رہے ہیں ٹھیک ہے نا ساڈی ڈیوٹی ہے کہ محبوب دی آمد دی خوشی دے اندر میلاد منان دی سانو ساڈے مرشد کریم خواجگاہ نے توفیق عطا فرمائی ہے خواجگاہ دا صدقہ اے میلاد ہو رہا ہے اسی نکمے اسی میلاد چ بیٹھ جو کے بھی نہیں ہے اسی میلاد چ بیٹھ جو کے بھی نہیں سانو توفیق دتی ہے سونے کملی والے دی پیراں دی خیرات کر کے دوستاں دا اللہ دین دنیا بہتر فرمائے بھائی ملک منظور صاحب نو اللہ نظر بعد تو محفوظ کرے اور انہاں نوں زندگی صحت عطا فرمائے اور انہاں نوں انہاں لنگر دے کہ سرکار دا لنگر انہاں دے ڈیرے تے ڈیلی چلے جدا مدینہ شریف چلدا لنگر ادھر ہی چلنا چاہیے انشاءاللہ اللہ پاک کو دعا ہے محترم حاجی مقبول صاحب بھائی مقصود صاحب تے او درویش ہے انہاں دی بہت وڈی گل میرے دل دے اندر ایک ٹھیک ہے نا انہاں نے ایسی گل کیتی میرے اندر دل تے بیٹھی ہوئی ہے اللہ انہاں دوستاں دین دنیا بہتر کرے اور اللہ انہاں نو اجر عظیم عطا فرمائے محترم عاشق علی بٹ صاحب نو بھی اللہ اجر عظیم عطا فرمائے جڑے دوستاں نے محبت کیتی ہے سارے ساڈے بزرگ محترم باغ علی صاحب دی بٹ دی جڑی محنت ہے اللہ انہاں دی دنیا بہتر کرے اللہ نظر بعد تو محفوظ کرے بسم اللہ یار دوستاں بڑی مہربانی دوست میرے کے پیچھے ہو جاؤ بڑی مہربانی فرحان منال خالی کرو جلدی کرو بابا جلدی کرو تصیف صاحب جلدی کرو جلدی کرو جلدی یار جلدی جلدی کرو جلدی کرو یار جلدی کرو بڑی مہربانی یار پیچھے ہو جاؤ جلدی کرو جلدی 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 پیچھے ہو جاؤ جلدی کرو محترم مقام حلقہ باب محترم استاد حسن دلاور صاحب تشریف لائے آمین ننکانہ شریف ننکانہ شریف ہی ہے یہ اسے ایک شریف چلا گیا ننکانہ شریف ہو گیا ٹھیک ہے نا جی کوئی اور آ جائے نا تو کچھ اور کام لاتے ہیں اس واسطے تو ایک شریف چلا گیا تو ننکانہ شریف محترم ارشد صاحب ننکانہ شریف تو تشریف لائے نے حلقہ بابی شکل کے اندر آئے اللہ نے دوستوں دین دی مدد کرے محترم استاد دلاور حسن صاحب میں حلقہ باب میتو صاحب میں حلقہ باب اللہ نے دوستوں دین دنیا بہتر کرے سمنا باغ کو ملنگ آئے نے اللہ دین دنیا سونے اللہ
Hop, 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 hop
Oh,